بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 7 تاریخ جمادی الثانی دی، 30 تاریخ نومبر دی، 13 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میں تے پنج شادیاں، ݙو قرآن خوانیاں بھگتا تے آیا کھڑاں، رکدیاں بھڄدیاں ویڈیو سوچے میں بݨا کے نا، ٹائم ایہو تلا بچے۔ ساݙے پاسے بادل شادل اتھاں ہے ودن، موسم پتہ نہیں کیا رنگ ݙکھیندے۔ بارش دی سخت ضرورت ہے، موسم دے وچ جیڑھی او ویزیبلٹی لو ہے، دھند ہے، مٹی ہے درختیں دے اتے، پودیاں دے اتے، کݨک جیڑھی ہے او ہݨ ٻوٹا مارݨے۔ اگر بارش وغیرہ کوئی آ ویندی ہے نا ہلکی جہی، موسم ہی صاف تھی ویسی، کݨک کوئی بے پناہ فائدہ تھیسی۔ اڄ دی ویڈیو خاص ٹاپک نہیں ویڈیو دے وچ، میں قسم نہیں چیندا، لیکن اے ضرور آہداں کہ اے ڳالھ سچی ہے وے۔ تہاکوں واسطہ ضرور ݙینداں، تساں میری ایں ویڈیو کوں حرف بہ حرف سݨسو، تہاکوں زندگی دے وچ ڈھیر سارا فائدہ ݙیسی۔ اے ڳالھ ہے وے تقریباً 1970 کنوں 75 دے درمیان دی۔ ہک قبیلہ ہے، میں ناں اس واسطے نہیں پیا گھندا کہ کہیں دی تضحیک دا پہلو نہ نکل آوے، یعنی شناخت میں چھپیندا پیاں۔ او بڑے جفیل لوک ہن، ہک ہک پیسے کوں جوڑ کراہیں تے نا، او بڑے ذمہ دار ہن، او سارا کجھ ہے، لیکن تساں اگر ݙیکھ گھنسو انہیں کوں تاں دل کریسی ایکوں 10 روپے ݙیوں تے اتھوں دا کہیں کم ونڄ لیسی۔ یعنی مسکین ٹائپ، بے ضرر ہن، کہیں کوں کوئی ضرر انہیں اڄ تک نہیں پہنچایا، حتیٰ کہ کھورا ہی کہیں نال نہیں ہلیندے چھودے، مشہور ہن او۔ پیو ݙاݙے کنوں کجھ اپݨی محنت دے نال اوں کنے کوئی چاندی دے پیسے ہن، کجھ سونے دے زیور ہی ہن، کجھ چاندی دے پیسے ہی ہن۔ انہیں کوں او زمین دے وچ کھݙ کھٹی کریں پوری کھڑا ہا۔ ہݨ پتہ ہوں کوں ہا۔ اے ساݙے مشرق والے پاسوں دریائے سندھ پئے ڳیا۔ دریائے سندھ چاوݨ شروع کر ݙتے علاقے کوں۔ اوں کہ ہݨ دریا جیڑھا ہے گھر دے قریب پہنچ ڳئے۔ اے ظاہر ہے اتھوں کنے چا گھنسی۔ دریا تے شاہ تئیں ویندے پیا۔ ٹیوب ویل they bore 100 fit دے تھئے کھڑن، ہݨ ایندا ہی پتہ نہیں لڳدا کیݙے ڳئن۔ بھلی میں جیڑھا او تھاں دے وچ پیسے یا اے زیورات لکائی کھڑاں، اوہ دریا نہ چا ونڄے، ہݨ انہیں کوں کڈھوں۔ آپ بزرگ ہا، آپ کنوں نکلدے نہ ہن سی۔ اے جیڑھی کھݙ کیویں مارے ہا، کہیں ٻئے کوں ݙسݨ نہ چاہندا ہا۔ ہن تاں اپݨی قوم دے بندے، لیکن تھوڑا جیہا فرق نال ہن۔ ݙو نوجوانیں کوں پکڑے کہ یار تہاکوں میں پیسے ݙیساں، محنت مزدوری ݙیساں، اتھیں کھݙا مارو تے اتھاں او کجھ کڈھݨی ہے، اوہ میکوں کڈھ ݙیو۔ انہیں کوں ݙسیوسی، او آ کریں نوجوان کہی دے نال مٹی کوں پٹݨ پئے ڳن۔ انہیں کوں کہی دے نال محسوس تھئے کہ کوئی چیز تلوں کہی کوں ٹکری ہے۔ ہݨ او بزرگ ٻیٹھے تھیا، اونکوں آہدے پئن کہ توں ونڄ تے چا پاݨی بھر آ، اساکوں تریہہ لڳی ہے، کہی کممدے پیوں، پاݨی پیوݨ دی طلب ہے، توں ونڄ پاݨی بھر آ۔ او ٹر تے پئے پاݨی بھرݨ دے واسطے، لیکن اوندے مائنڈ اچ اے ضرور ہا پیا کہ اے میکوں چکر بازی تے نہیں پئے ݙیندے۔ او گھر ݙو ٹرے، پچھوں تے ݙیہدا ہا، اڳوں تے ٹردا ہا۔ تے او جیڑھے ویلے تقریباً ادھ رستے دے وچ پہنچے، اوں ݙیکھ گھدے کہ ہک بندہ تلوں برتن کڈھیسی، او مٹی دا ہا یا سلور دا ہا، اے میکوں نہیں اندازہ۔ برتن کوں کڈھیسی تے جیڑھا ٻاہروں بندہ ٻیٹھا ہا نا، اوندے ایویں پلو دے وچ پلٹیسی۔ او بندہ اتھاں پلٹے ولا پچھوں تے۔ اوندے ذہن تے ہا پیا کہ اے میکوں دھوکا ݙیوݨ دے واسطے میکوں گھر بھیجے نے، تے اے جیڑھا ہے میری چیز حاصل کر کے لکاوݨ چاہندن۔ بزرگ آدمی ہا، تیز نہ دھرک سڳدا، او نوجوان ہن، انہیں اپݨا جیڑھا کجھ ہا، چاندی والے آہدن پیسے ہن، تے ٻیا کوئی زیورات ہن، جیڑھی شے ہئی، او برتن کوں پلو اچ پٹھا کر کریں دھرک پئن۔ نینگر ہن، نویں جوان ہن، نکل ڳئے اوں کنے۔ اچھا، پتہ تے ہا پیا، اے فلانے دا پتر اے، فلانی جا ٻہندے۔ او بزرگ جیڑھا ہے ولا انہیں کوں ملے، انہیں کنے ڳئے۔ میݙی ادا چیز ولا ݙیو، تساں میݙے نال زیادتی کر رہے ہو، اے نہ کرو۔ انہیں آکھیا، اساں تے چاتی وی کسے کنے۔ پھر ڳئن۔ ہمسائے وی ہن، تعلقدار وی ہن، او انہیں دے وݙے چھوٹے ہر بندے کوں آکھیسی، یار ایویں ایہو ہا، میݙی کوئی چیز ہئی، اے تہاݙے نینگر جیڑھے ہن، اے کڈھ ڳئن، انہیں کوں آکھو میݙی چیز میکوں ولا ݙیون۔ انہیں نہ کہیں بزرگ دی منی ہے، نہ کہیں وݙے چھوٹے دی منی ہے۔ انہیں کہ اساں کنے ہے ہی کجھ کائنی، اتھوں نکتی وی کجھ کائنی، اے ایویں ساݙے اتے ملام لائی کھڑے۔ خیر، آہدن کہ او بزرگ جیڑھا ہے نا، 7-8 سال زندہ رہ ڳئے۔ او ہر عید دے اتے اور ہر محرم دے اتے اپݨے گھر جیڑھے بندے ہن، نوہریں ہن سی، پوترے ہن سی، ݙوہترے ہن سی، یا بھاویں ذال ہی جیندی ہاسی، انہیں سارے کوں رلا کراہیں انہاں دے گھر آندا ہا۔ انہیں کوں آہدا، یار میݙی چیز میکوں ولا ݙیو۔ بالآخر او بیچارہ مر ڳئے، انہیں ݙتی کجھ نہیں اوکوں۔ ہک انہیں دے وچوں کردار جیڑھا ہا نا، او آہدے، میں گھر ستا پیا ہامی، ٹھیک ٹھاک ستا، کوئی میکوں تکلیف کائنا ہئی، کوئی میکوں مسئلہ کائنا ہا۔ سویرے جیڑھے ویلے اٹھیاں، میں کہ کھٹلے توں اٹھاں، جتی پاواں، پیشاب پاݨی کراں ونڄ۔ اوں آکھیے، میݙے تلویں دھڑ آکھیے، میں تیݙے نال کائنمی۔ اللہ کوں علم ہے کیا تھیا ڳئے۔ تلواں دھڑ جیڑھا ہے نا اوں بندے دا، او کم کرݨ چھوڑی ڳئے۔ دوا کیتن سی، علاج کیتن سی، جیڑھا کجھ کیتے سی، ٹھیک نہیں تھی سڳیا۔ اوں جیڑھے 5-7 سال گزارین زندگی دے، باقی بسترے دے اتے گزارین سی اور محتاج تھی کریں گزارین سی۔ ایں کہانی دے ݙو کردار ہن، ݙو نوجوان او چیز کڈھ کے بھڄ ڳئے ہن۔ ہک بندے کوں تاں فالج تھی ڳیا، تہاکوں ݙسی کھڑاں، ݙوجھا بندہ ہے جیڑھا، او زندہ حیات ودے تھیا۔ اوندے ٻال ہن، کوئی ٻال نوکری والا ہے، کوئی ٻال تکڑا کاروباری ہے۔ مطلب، میں ݙر کے آہدا کھڑاں کہ 2-2.5 لکھ مہینہ کمندن اوندے ٻال کاروبار دے وچوں۔ لیکن پیو کوں کوئی عزت احترام او کائنی ݙیندے۔ سݨیجے کہ 15-20 ݙینہواریں دے اندر اندر ہک دفعہ پیو دی ٹیوننگ ہی کر گھندن، جیڑھی کہ انتہائی بری ڳالھ ہے، نہیں ہووݨا چاہیدا۔ لیکن او پتہ نہیں کیا کھوائے اولاد کوں، تے اوہا اولاد اوندا نہ عزت کریندی ہے، نہ احترام کریندی ہے۔ کوئی تھوڑی جئی ڳالھ تھیوے، اونکوں چاٹاں ہی مار ݙیندن۔ اچھا، زمیناں ہووݨ دے باوجود نوہریں دی حتیٰ کہ نوکری ہے پئی، پتر 2-2 لکھ روپیہ مہینہ کمیندے ٻیٹھن، سرکاری ملازمتاں ہن اوندے گھر دے وچ۔ لیکن میں ہنیں گناہگار اکھیں دے نال ݙٹھے، او سڑکیں دے کناریاں دے اتے ٹردا ہی ودے، بوتلاں چݨدا ودے پلاسٹک۔ ہݨ اللہ کوں علم ہے کہ اونکوں کت دی بکھ ݙکھ ہے، اونکوں کئیں آکھیے ونڄ کریں توں بوتلاں چݨ۔ اندر دا حرص ہے یا اوں بزرگ دی جیڑھا ہر عید خوشی دے اتے خواتین تک رلا کریں انہاں دی میڑ ہن کریندا، منت ہن کریندا، یار میݙی چیز میکوں ولا ݙیو، یا اوندی بد دعا ہے۔ اے ہݨ فیصلہ ہک تاں تساں کرݨے، ݙوجھا اے ݙسݨے، تھوڑا جیہا ٻہہ کریں تنہائی دے وچ سوچا ہے، تہاݙے ارد گرد ایہو جیہاں کہانیاں پئن۔ اچھا، اے سارے واقعات ہن یا اسباب ہن، اے اساݙے سمجھݨ دے واسطے اللہ تعالیٰ نافذ کریندے۔ اساکوں سمجھݨا چاہیدا ہے۔ پہلے تاں ساݙے سمجھݨ دے واسطے قبرستان ہن، ݙوجھا ساݙے سمجھݨ دے واسطے ہسپتالاں ہن، تریجھا ساݙے وسیب دے لوگ۔ کل کیا ہن کجھ لوگ، اڄ کیا تھئے پن۔ غریب کیویں امیر تھی ڳئن، امیر کیویں غریب تھی ڳئن، اے کہانیاں بے شمار تہاݙے ارد گرد وی بکھریاں پن۔ ایندے بعد وی اگر کہیں دا حق کھاوݨ دا حوصلہ ہووے ہے تے کھواہے، نہ تے اڄ کنے اڳوں تے عہد کر گھنو اپݨے نال کہ کہیں دی کہیں چیز کوں ہتھ نہیں لاوݨا، کیونکہ او تہاݙی نہیں، او پرائی ہے۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے اتھیں خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں انشاءاللہ کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔